بلوچ باید مرگ ءَ پیسر مہ مریت۔ او یار، زکریا جت ئے۔ باریں دگہ کئی باریگ انت؟ یار، ریاست ءَ دگہ لاشے دات۔ اڑے سوبی کندگ ءَ یار۔ زکریا ءِ میت دیم پہ باتیل ءِ ساہگ ءَ برگ بئیگ ءَ انت۔ ہر کس ءَ دچار کپئے، یک جیڑگے، یاتے یا گوں پگرے ءَ گر ءُ چیل انت۔ جیڑہ گندے ہمے یات ءُ ہمگرنچی مہ بیتیناں، مردم چنچو دلجم ءُ دلیکیم ساکن بوتگ ءَ، بے سد، بے کمار، وت پرست بس۔ بلے پدا جیڑہ اے ریاست ءَ زاناں پہ ہمایاں کجا بیت کہ آ وتیگ ءِ بزگ کنگ ءَ ریاست ءِ چریکی ءَ کنگ ءَ آں۔ آ ہوں ہمک دمان مرگ ءَ آں، چہ چمجہلی ءَ، چم کٹی ءَ، چہ چانوگری ءُ جہل کپگ ءَ۔ زکریا ءُ زکریا ءِ وڑیں بلوچ یکبرے جنگ باں، بلے داں جنگ ءَ پیسر زندگ آں، پگر کنگ ءَ آں۔ اگاں لہتے یات گوں آیاں بندوک آں، گڑا اے یات شرمندگ نہ کناں۔ بلوچ باید مرگ ءَ پیسر مہ مریت۔ روچ دو باں یا چار، زندگیں روچ بہ باں۔ اے چاگرد پہ بلوچ ءَ انچو سازگ بوتگ کہ آ پہ ساہ ءِ کشگ ءَ ءُ روچانی گیش کنگ ءِ واستہ زندگیں لاشے بہ بیت۔ بے سما ءُ بے سد، وت پرست۔ شہید زکریا ءِ ہر ترانگ ءَ بچار یا گوں آئی ءَ ہمگرنچیں ہر یات ءِ بابت ءَ گوں کسے ءَ دچار بہ کپ، ترا سما بی، او زندگ بوتگ ءُ جنگ ءَ پد ہم زندگ انت، کندگ ءَ انت، یاتانی دروشم ءَ مرگ ءَ پیسر زندگیں بلوچے۔